خب دوستای گرامی، رسیدیم بولاغا، اینم بولاغا. خب خلفه، بسم دی نیشی، اینجا هم درد سر مخری دیگه، ببخشی والله. پروا نداره. خب. پروا نداره، هیچ مشکل نداره، ما خیلی خوشحالم. زنده باشین، تشکر. از این دوستای عزیز خود خیلی تشکر مونم، خیلی خوشم. تشکر، بخیر باشین. دست نیازمندای از ما رو می‌گیره. اره اره، یعنی می‌خوایم شونه خیلی خوب میشه، هم بلده تمام کسا خوب میشه. یعنی امروز دکانداران بندای خدا خیلی هاش خیلی خوشحال بود، نه؟ خیلی خوشحال. خب خب. سخی؟ تو چطوری؟ بخیری؟ دیق نشده؟ خانه زو جواد غلام. اون مو بلنه خانه. اون مو سر دیبه؟ مو سر دیبه. او بنده خدا خود چی ده کجا گفتی وفات کرد؟ ده پاکستان وفات کرد. خب. تو خوشه؟ شکر الحمدلله. سلام علیکم، مانده نشین، خوبین؟ بخیرین؟ سلامتین؟ جان شم جوره؟ بخیرین؟ خانه خیرتیه؟ بیخی خوبین؟ بخیرین؟ سلامتین؟ اینه دیگه دوستای گرامی یک مقدار کمک برای روان کرد دیگه آتی نواب. اره، خدا نگاه کنه، خدا عمر بده بچه های. بخیر باشی، سلامت باشی، خوش باشی دیگه. چطوره بچه تو، چطوره؟ خوبه؟ خوبه، اره. خب، الهی شکر، الهی شکر که خوب است دیگه. خوبه، مو اینمی یک مقدار پیسه مانده خو، امو تو 500 توزیع کدیم خو. اره دیگه، همونا که خیلی بعض کسا هسته که خیلی واقعا نداره، اونا رو یگو 500 اضافه میدین دیگه، او قدر چیم نمانده زیاده. خدا نگاه کنه، خدا عمر بده. بخیر باشین دیگه. دیگه چیزی بلده دوستا گفتنی خو نداشتی، نه؟ نه. سلامت باشین، خوش باشین. خدا نگاه کنه. بخیر باشین انشالله، سلامت باشین، خوش باشین دیگه. همین چند وقت رخواد بس کنه؟ بس قدر دیر باسه. خب؟ اره، آردی خوب آوردیم باز که چیش نه، نه؟ ده دیگه آردا هم یگون گجی مجی میشه، چیزا خوب میشه. اره، کمک آوردم بنده نیازمندا. مانده نباشی برار جان، خوبین؟ بخیرین؟ سلامتین؟ خوب هستین؟ بخیرین؟ خیرتین؟ سلامتین؟ جان شم جوره؟ خوش باشین، بخیر باشین، سلامت باشین. می آغیل به نام چیز خیلی میگه؟ ای آغیل آرچه مو گفت. آرچه؟ آره. آها، خو، یک بنده خدا گفته به دز آغیل آرچه ایم. این آرچه رو هم یک ویدیو بگیریم. اینمی آغیل آرچه اینمیه. اینمی رو میگه؟ آره. والله این مردم نوش جان شه، خوب باغ بادام چیزا خو دره. آره، باغ بادام زیاد داره. میوه‌جات دیگه پوره. آره والله. آقای قنبری، او قنبری نیشه رفتدی؟ سلام علیکم، سلام علیکم، خوب هستین؟ بخیرین؟ سلامتین؟ جان شم جوره؟ بخیرین؟ خانه خیرته؟ بخیرین؟ سلامتین؟ خوب هستین؟ جان شم جوره؟ خوشین؟ بیخی خوبین؟ همیطور که اوش کدم بیخی روحی هم همیتی تازه شدی. آقای قمری بسیار، اگرچه آدم که میگه که امی اقتصاد که ضعیف ده ای منطقه آدم زیاد در نظر نمیه، منتها یک اخلاق شریف دره. ما هم پیش نه دفعه بیخی از آقای قنبری خوش مامد. خوب است دیگه؟ بخیری، خیرت، سلامت، جان تو جوره؟ بخیر باشی. امی بلنه خانه او بنده خدا بچگه کجا شد و کی؟ خب؟ چی نام دره او؟ جواد. جواد؟ آها، صحیح. او پدرش که در پاکستان چی شد؟ پدرش در پاکستان فوت کرده؟ مریض شده؟ آره. آره، آره، آره. دیگه. آقای قنبری، اینم اینجی ما کل گزر که در نظر گرفتم، دمی به تعداد خانه خو یک یک بوجی برنج آمدک دیگه. بالای جان ازی ستورش نه یک بوجی آرد، یگون 500، 500 میرسه. امو کسی که خیلی وضعش خرابه، بازو را چی، یگو 500 دیگه اضافه میدیم خو. دیگه اینمی 500 شه شما دیگه. او جواد، او خو بنده خدا او بچه، شما خو زیاد حالا این نمیدم و بس بچم. آره دیگه. خوش باشین دیگه، خوش باشین، بخیر باشین دیگه. تشکر از دوستا، برادرا. دیگه بلده دوستا چیزی گفتنی داشته باشین، دعا وا انشالله دعا خو منین بخیر. انشالله که همیشه سرفراز و موفق باشه در زندگی خو. خدا جانجوری بیده از همگی شی. خب، کمک کنی مور پایین کنی. خب. بخیر باشین، بخیر باشین، بخیر باشین. بس اونجا دور ویدیو بگیر کم. جواد، بیا اینجا رفیق. سلام علیکم. خوبی؟ جان جور بخیر، سلامتی. جان جور خوش، بخیر، خیرت، سلامتی. زنده باشی. بخیری؟ جواد شما این؟ آره. بخیرین؟ شکر جان، جور بخیر، سلامتین، خوش هستین؟ چند ساله این؟ 16. کیته خانه شما این دیگه؟ آره. پیشنه دفعه نبودین دیگه، راستی ده خانه که ما مصاحبه گرفتیم. نه، دفعه ما این ده ماجد امتحان داشتین، ده کورس ما رفتیم. کورس ما رفتین؟ آره ده. خب، خوب این دیگه. لالایگون چقدریه؟ دیگه لالایگون مو یک شی قدره، یک شی قدر ازویه، یک شی مختص دیگه. خب، ده خانه چی چیزا دری؟ چی چیزا مثلا؟ از گاو مال و گوسپه و پیسه و پول و یک پول مول خبر نیم دیگه ما از موتر، موتور؟ یک دو دونه موتور دره. خب. یک دونه گاو دره، قد خر. خب، خب، بسیار خوب دیگه. خب، آفرین بچر دیگه. خوش باشی دیگه، خوش باشی، بخیر باشی. کارگر یک تنها تو ده خانه یه؟ آره. دیگه کس نیه؟ نه دیگه. از سو کس بلده شم کمک ننه، دوستا فامیلای شم دیگه کدام کشورا نیه؟ نه دیگه کس نیه مو. هیچ نداری؟ نه. خب، ده خانه چند نفر عیالین؟ ده خانه هشت نفره. هشت نفری نه؟ خب، من اینی تو 1000 بگر. بخیر باشی دیگه، اونو یک بوجه آرد قد چی ره ببر دیگه. خوش باشین دیگه، خب؟ سلامت باشین. دوستا موریم ده چی؟ او یک نفر کی مانده؟ باز اونو رو اسد، اسد مانده، از اسد که تیر شنه؟ از اسد که تیر شنه دیگه. ورنچی مریم، ها؟ بریم دیگه، بخیر. بریم بخیر. منبر بلاغایه. این منبر چند وقت میشه جور کده؟ میشه 6-7 سال میشه یک منبر. 6-7 ساله؟ خب. بسیار خوب منبر جور. آ والله. یا آغیل چیز میگه ایره؟ این به نام آغیل کمره از بلاغا. خب، آغیل کمره؟ آره. خب دیگه، این اینجی خانه اسد آمدیم، باز اسد اینجی بلده ازی یک آرد برنج تانیم، نال بخیره دیگه تکمیل میشه. دیگه بیننده‌های گرامی، آمدیم اینجی خانم کس ده خانه اسد، اینمی ده آغیل کمر، کمر می‌گفت؟ آره. بیا اینجی ریزه. مندنی شی؟ خوبی؟ آفرین. خوب هستی؟ چیز نام دری؟ یوسف. یوسف نام دری؟ تو لاله اسدی؟ خب، آفرین بچره دیگه. کی ده خانه چیز خیلی درین؟ موتر موتور درین، نه؟ آره. دوستا، بلده باز کسای می‌تری ده دل از اونا یگان شبهه پیدا شده بود که ما پیشنه ویدیو گرفتم، گفت اینا موتر موتور دره، وضعیتش خوبه دیگه. خب، موترش میسته یا؟ خب. فولدر. فولدر کی خریدک؟ او گاتم خرید. خب، تو درس مرس می‌خوانی؟ خب، آفرین بچره. و دیگه اونو رو بگر. خب، بیا اینجی، بیا، بیا اینجی، اینجی بیا. اینا وضعیت چی رقم خلیفه جان؟ والا وضعیت چی خوب نیه، کارگر نداره. خب، او موتر از دوران پدرش منده بوده؟ او موتر از دوران پدرش، اونم زو دوره موترش که منجی منده که استاده، دیگه کس نداره که او رو بیگردن، نه. دره. لاله موتر بلده. لاله یاد گرفته؟ خب، او تازه کم کم یاد گرفته دیگه. من اینی رم پیسه ره ده جیب خو کو، خو، باز ببر ده خانه بدی، خو. آبی خره بدی، خو. ده او جیب نه که اینی جیب کو، خو. چی می لاله دیگه، آفرین. بر دیگه، خو. ایر چی کو، بوگی بیا ببره، خو. دیگه اینجی بچه‌ام بگر از ریزگاه. از اینا ویدیو بگر باز. خوب اینا به بچه‌ها. ها؟ آفرین. چیز کارین، بازی نید؟ خب، آفرین شما، آفرین. برار قند مندنی شی، خوب هستی؟ جان تو جوره؟ خانه خیرت، بخیر سلامتی. خلیفه جان، بری دیگه؟ بریم. خیلی زیاده. از بلاغا، ها؟ خو، منطقه دیبه گفتی، نه؟ آره، این دیبه. دی دیبه چند خانه باشه؟ این دیبه هست یک 10 خانه ده نظر من. آره، یک 10 خانه هست. خب دوستا، دیگه این از منطقه دیبه هم یک خاطرات شمره زنده نم. از اینجا هم شاید خیلی کسایی تا اور دور باشه، ها؟ آره. جایای دیگه. خب خلیفه جان، دمینجا موتر خیلی اذیت میشه، ها؟ خیلی اذیت میشه. این بجرگه سرگه. آره والله. بیخی خراب سرگه. خوب مردمی با گذاره. مردم ارنچی، ها؟ آفرین چی. خو، این زمین ها مربوط ورنچی میشه؟ این زمین ها مربوط ورنچی. آفرین. خو، خو، خو. نام خدا اینجا گندم مندم خوب صحیح سوز کده ولا؟ گندم برکت. 2 روز پیش باران زده، دمی باران خیلی گندم رشد. خوبی دیگه؟ بخیر، خوشی، سلامتی؟ بازم خوب شد که چهره مبارک از تو رو دیدم. خب، اره که آدم هم یک دیگه خو مینگر نکده، سلامتی که جور باشی. که تو زحمت می‌کشی، امی زحمت می‌کشی، برادر بگم، امی قدر زحمت ها رو می‌کشی، برادر بگم، می احوال از غریبا می‌گیری، یک دنیا، یک دنیا از تو تشکر. زنده باشین. خلاصه همی که همیشه می حال احوال غریبا را مرسنی در گوشی از اون مردمایی که یک ذره مثلا دره، امروز صبای خور دره، مو خو از امشاو خور ندره، نه؟ اوایی که از امشاو خور دره، حداقل دست شی میچله، تو که همی آواز از مور د گوش از وا مرسنی، یعنی میر مو یک جهان از تو تشکر نی و اوایی که برادرم دستگیری منه موره، هم برادرم بگم مو یک جهان از تشکری منی. موگه برادرم بگم، بنی آدم اعضای یکدیگرن که در آفرینش ز یک گوهرن. آفرین. چو یک عضو به درد آورد روزگار، دیگر عضوها را نماند قرار. زنده باشین. اگر تو از محنت دیگران بیغمی، نشاید که نامت نهد آدمی. برادر خور بگم، یعنی می خو حساب ازیه که امی بشر کلگیش یک عضوه، امی یک عضو که درد کنه، باید برادر بگم امی دیگه عضوها هم باید یک ذره عکس العمل نشان بیدیه. دوستای مال دم آغلی ورنیچی رستیم دیگه، یعنی اینجا پالوی آقای شجاعی. آقای شجاعی، یک سوال از تو کنم، اجازه هست؟ ما شینده بودم که تو در یک زمان یک مقدار همیتر سرمایه داشته بودی. ای چطور شد؟ در او زمان چی رقم احساس داشتی؟ حال چی احساس داری؟ چی رقم ورشکست شدی؟ والا خو روزگار دیگه. روزگار. خلاصه یک زمان آدم موگه که گهی پشت زین و گهی زین به پشت. غیر یک خداوند عالم که در یک حاله، امی بنده خدا هیچ وقت هیچ کس در یک حال نیه. امی بنده خیلی عاجزه. مثلا در یک تکانی اندک، برادر بگم، مثل یک بادی ما هستی، باد که بایه لرزه مونه. وقتی که لرزه کرد اون تا موپره دیگه. بلگای درخت. بلگای درخت والی. دیگه هیچ دیگه. یعنی مثل یک کوچکترین فشار که بلی ازمو مردم، سرمایه ازمو مردم یک دنه گاوه، هم یک دنه گاو که مرد دیگه اور حساب ازمو ختمه. در گپ ازی، در او زمانی که پول و پیسه داشتی، موتر هم خو داشتی؟ آره، آره. چطور بود امو گو دنر که از بیخ شی تیر می‌شدی، رقم از مول که پیدا میگشت، سلام می‌کدی یا نمی‌کدی؟ باور کو امی کسایی که روی از ما شناخت درنه، هم زی پالو گرفته تا کوتل خارزار، حتی سانگماشا و تک تو آقای گلستانی می‌شناسه. خلاصه اونا کل هر کسی که روی از ما شناخت داره، باز اونا اخلاق از ما را بلده که ما چی رقم اخلاق داشته دارم. دستگیری از وس ما پره بوده، دستگیری کم یا کلو هر کس را کدوم خدا. دمت گرم، دمت گرم، خوش باشین، بخیر باشین، سلامت باشین. همی یک 500 تور بیدم چطوره؟ بس دیگه، خلاصه د کلو موگه که دیونه خوشه دیگه، خو ولی کم شم در مو. نه، نه، خدا نکنه آقای شجاعی که آدم کم پیسه شد دو دیونه نمیشه. خب ما بسیار قدر درم، قدر شمور می‌دونم دیگه. زنده باشین. خب گاهی میگه پشت بزین، زین به پشت، هموطور یک چیز است. خب رفت یک زمان تغییر کرد، مو شما رفت یک جای رسید پولدار شدی، اور کی گفته می‌تونه دیگه. برار شما خوشین دیگه، بخیرین، سلامتین، خوب هستین، بخیر هستین؟ شما ممیر بگیرین دیگه. بینندار چی میگین؟ بلده زنا که کمک کرده ولا بلده زنا چی میگین راستی؟ بلده بیننده اونا خو بیخی یه خو تو خو هیچ نمیلی که مو بریم تشکری از وا کنی. والا. تشکری اصلی خو برادر بگم باید از وا کنی که برادر بگم دست از مو را گرفته، برادر در مو کمک رایی کده. یک جهان تشکر. خدا اونا را هم در دین و هم در دنیا خوار نکنه، هم در دو جهان خیرش بینگرنه. بسیار خوش باشین، خوش باشین دیگه. شما هم قسم دعا دره نه؟ آره دیگه. بخیر باشین دیگه. همی چی را تا کنین انشالله را. باز امی بنده خدا کی خانه زیرم به کمک ویدیو بگر آقا رضا جان. کی بودی خودش خانه نی آماد اگ نماد کوی کدین آتیخ را؟ ها؟ آمادک؟ آفرین دخترای گل. دیگه شما درس میخواندین؟ خو، از یان بگر ویدیو، از رضا. صنف چندین شما؟ ما صنف 3. منده نشی. خوبی؟ آفرین. صنف 3؟ آره، ما صنف 3. خو، شما صنف چندین؟ دختر از کی؟ عبدالخالقین؟ آفرین دختر گل دیگه. خوبه، آفرین. خوش باشین. خبر ندارم امی برنجا و آردا مورد پسند شما است نیه؟ است، دست درد نکنه، خیر، تشکر. بخیر باشین. 3 بجه آرد تاکدین؟ 2 بجه. یک دیگه هم تاکین ازی بنده. از شما شیو موبره؟ خو، بریم دیگه بخیر. امی یک دیگه کجا شد؟ اونجا بریم پالیزو. سلام علیکم، خوب هستین؟ بخیرین، خیرتین، سلامتین، خوشین؟ بخیرین، سلامت هستین؟ بخیرین. برنج دیگه مقداری پیسه اینا را 500-500 دیدم، اینه تور 1000 میدم، خو؟ دعا ثنایی چیزی دا گفته داشته شی. جیب خو کو. جیب خو بچه نیه. دیگه چیزی گفتنی دری بلده دوستا؟ تشکر، خدا ایمان بیدیه، د دین دنیا خوار نکنه. بخیر باشین. بخیر باشین. خوش باشین، سلامت باشین، بخیر باشین. ما شنیده دم امو چی همسر شما هم خیلی اموتر مریضه، مریضاله؟ مریضال و ریلا کو یه جور نباشه. خو، به هر صورت در رقم باشه. خو، در خانواده ایتر است دیگه. اونمو یک 500 چی از خاطر تو اضافه دم، از خاطر ازو. خدا شم درد نکنه، خدا جان نگه. بخیر، بخیر. رفتیم دیگه. خوش باشین، سلامت باشین، بخیر باشین. خلاصا خیر بیده شما. سلامت باشین دیگه. مو که ده توان داشته شی برادرم، دوستا، دوستا که کمک برسینه، مو کمک از اونا را بسیار صادقانه اجرا نیم دیگه. آره. می‌فهمم. تشکر از زحمت. خوش باشین. تشکر از اونایی که برادر میگم دستگیری که واقعا ده امی صدای از مو ره شنیده، هم کسایی که مثلا بگم، خدا خیر بده. تشکر. دوستای عزیز، اینه رسیدیم در ورنیچی. ورنیچی رسیدیم دیگه. ایمی مساحه ر که شما مینگرین ورنیچی، یک دفعه دور بدی، ایمی بچهای ریزه ر بگر دیگه. اینمی اینجی ماموریت از موم دیگه در پایان رسید دیگه. بخیر از خدا ره. باز اینالی امی تیلو اینی خانه ر که گرفتیم، ول کن آر دیگه. شاولی بود بنده خدا را دیگه، از جمله اینی بچگک بود که محمد جان مگه دیگه. از بخت خوش اینمی اینجی قنجقه ملک صاحب سر خوردیم که خود خو را بلده شی معرفی نه از ملکی مردم اولای. ملک صاحب، سلام علیکم. سلام علیکم، من بخیر. ما ملک اولا خودروشیم صاحب. خو. آره، اینجا آمدم قد شما برخوردم که شما اینجا توضیحات درید. اینالی برادر، مردم اولا و خودروشنی در کل دنیا معلومه که آو نداره، زمین نداره، همسایه پشتونای برادر خیلی در بدره. جو جو. به خدا یک عده‌ش هست که خیلی خلاصه ضعیفه دیگه، خیلی ضعیفه. اینا بعد از ایشی دیگه بازم توکل با خدا چیم ده امید. نه، انشالله به خواست خدای متعال اگه ما زنده بودیم در خدمت دوستا بودیم، کسایی که خواستار کمک شونه ما در هر کجایی باشین دوستا، چی ده مالستان بگین، چی ده ارزگان بگین، هر کجا که ما از توان ما باشه ما دریغ ننیم دیگه. باز اونمو با حسابدهی شفاف، حسابدهیش که خلاص شد، اونمو مبلغ 12,000 منده بود که اینمی رقم توزیع کده تا اینمی امی 12,500 روپیه را در چند خانه بگم ایتر که 10 خانه اونجی، خو اینه ده 20 خانه دیگه، ده 19 خانه. اینه در من مانده باشه. بیا اینجا چیم لاله خو. آفرین بچه خوب. دیگه در من مانده باشه مبلغی چند مانده باشه؟ اینی می بنده خدایی که از اولایه. آره. دیگه ایره وضعیت زندگی چی رقمه؟ یه صفر صفره. صفر صفر. نه قدید دره، نه آرد دره، نه حتی روغن هم نداره. خب. یک دولو روغن را تیرما خود ما برای از این آوردم، خود ما از جان. آره. دیگه خداییش ضعیفه. دیگه در کامنت هم دوستا گفته بود که اینا چندان وضع نداره. آره. یعنی 1000، یعنی 2000، 2500 روپیه ما اینمی به خاطر که هر کس را مو را دوستا که مو از اونجی سفارشیه دیگه. آره. خدا کنه بگه که ببر کلش ده خانه تول کو، خدا کنه در کس تول کو. یعنی سفارشی گفته بود دیگه بینندای قندیم، دوستای قند. که اینی ر ببرد که است امو رقم خودتو مینگرنی توزیع کو دیگه. اینمی بچه ر که میگه وضع خیلی خرابه، 2500 روپیه میده. بیخی. دیگه شما شاید باشین که دا تخ ببره برسنده دیگه. جویا از است، ده منطقه از ما، داخل از ما. منده نشی برار قند. خوبین؟ خوشین؟ بخیرین؟ سلامتین؟ خوش هستین؟ بخیرین؟ خیرتین؟ بیخی خوبین؟ بخیر هستین؟ دیگه اینمی ره سهم از تو. سهم شمایه. دعا داشته شین، ثنا داشته شین، بلده دوستا مستقیم سن طرف تلفن سی که نو قد ازونا گپ دین. بسیار خوب، ما دعا دریم، سلام دریم که پیام از مو برسه. انشالله که برادر خو گم، برای همه برادر خو گم همی کمک کاره از طریق برادر خو گم. صحیح شد، بخیر باشین. دیگه ما خوب صحیح توزیع کردیم، فقط یک بوجی آرد، یک بوجی برنج، آرد قزاق اول آوردیم، برنج دوم بلده شما آوردیم دیگه. خبرش دادم یک دو نفر از اوله که کجا قشم سر خورده. کار ندارم. یک نام شریف بود. او سه چهار دفعه از ما پرسان کرده که او امده یا نمده. آها. امیش هر کجا بوده، ده گندا بوده، ده بلاغا بوده، ده مرادنه بوده، هر کجا بوده قد شمو سر خورده. جایش پرسان نکدم. اونا از ما پرسان موکد که امو امده نمده، مو گفتم تبل خو نمده. یا عالم یعنی قد شمو سر خورده، ای آخرین توزیع بوده شمو دیگه، خلاص. آخرین توزیع بوده. خلاص شد، تمام شد دیگه. چیم درای شما است دیگه. تشکر. بخیر باشین، سلامت باشین دیگه. نام اصلی خو نگفتین ملک صاحب؟ امیرشاه، نام اصلی امیرشاه ملک، ولو خودروشنی. صحیح، ولو خودروشنی تقریبا چند خانه یه؟ این مال 40 خانه فیکس. ایتی ده کل کسایی که دمی نان شو خو گیر بمونه چقدر خانه اونجی؟ تقریبا 20 خانه شمو رقمه. تو بیخی زیاده؟ زیاده. از اینکه کل همسایه شش برجه والایی. اره، اره، اره. امونا خداییش دیگه. یعنی میمتر ما یک عده از اونا فقط از ایلرنگ یک مقدار خودگون خو را جور کرده که رفته شو و روز زن و مرد ریزه کشته ایلرنگ کنده، یک 20,000 و 30,000 را ایلرنگ سودا کرده. این میم زمستون خو را خلاصه یک رقم سپری کرده دیگه. یک 3 ماه زمستون. 3 ماه زمستون رو تیر کرده خلاصه. حالا هم تا بال یک ماهش منده که تا بال یک ماهش منده دیگه. خوش باشین. دوستا دیگه از شما تشکرینم. یعنی اینجا کار از ما خاتمه پیدا کند. یک جهان تشکر که همراه از ما بودین دیگه، دنبال کننده بودین، بیخی سپاسگزارینم دیگه. همی بچای گل بیگر، چطورین شما، خوبید؟ آفرین بچه ره دیگه. توپ بازینین؟ یاد گرفتین نگرفتین؟ خب خوبه دیگه، بخیر باشین. تشکر دیگه. اگر ویدیو طولانی شد بو میگم. آقای ابراهیمی آمدیم پالوی ملا صاحب دیگه، خودش از اوضاع زندگی گزارشات خو میگه. ملا صاحب سلام علیکم، خوبین؟ و علیکم سلام، خوب بخیر جامان، خوب بخیر، صحت خوبه. بخیر باشین دیگه. تو را بگین قدمی آقای محصلی کی. سلام، عبدالحسین ابراهیمی. ابراهیمی. این که بنده برای فعلا صحت داره، بعد از صحتمندی عرض می شود این که امی مسجد از مو هیچ چیز خدا نداره، فرش نداره، بلندگوی نداره، خود دستگاه نداره، دیگه آشپزخانه نداره، هیچ چیز خدا نداره دیگه. اگر شما لطف و مرحمت کده برای امزی مسجد از ما یک مقدار کمک همکاری اگر منید کو، تشکر از شما خیلی، با احترام. بخیر باشید دیگه. از چطور کار بار تو، زندگی خود تو چطور، اوضاع زندگی؟ شکر، یک حساب شو روز سیر میشه دیگه. خو، خو، خو. یک حساب شو روز سیر میشه، روز بیگاه میشه و صبا میشه، اینی میتر دیگه. ای وطن که اینمی وطن سخت و بدبخت است، بین دو سنگ است برادر. اگر سالی که برادر یک سرخی پیدا نشد و گو سیر خوراکی میا، اگر سرخی پیدا شد امورم از بین مبره. خب. آره دیگه، یعنی امسال چطوری امسال؟ همین سال شکر در فضل خدایه. خب. آره، همه ای وطن که است، وطن سخت بدبخت است. خو هیچ چیز پیدا نمیشه غیر بال آسمان، چهار طرف کوی خدا، دیگر چیزی اینجی نیه دیگه. اگر شما همکاری منید برای امزی مسجد، خیلی از شما ممنون، تشکر. بخیر باشین. به سلامت باشین. زنده باشین دیگه. دوستا، امیدوارم از این ویدیو خوش شما آمده باشه دیگه. همی کمک ها انشالله به همی تر مساوات تقسیم شده باشه. کدام نظر داشتین انشالله در کامنت نوشته کن. تشکرینم دیگه. حالا ناوقته که مو بریم امروز کار مو تا بیگا رو بخیر. دوستان عزیز، دیگه سر شم در درد نمیرم، خیلی ویدیو هم طولانی شد. دیگه قدر ویدیو رو که دیدین دیگه، همی دمی متاسفانه که همین دفعه همزی بخت خوش بگم که چیز خیلی بگم که یا خبر ندم که از طالع آقای حیدری بگم. دمی حساب شما در ویدیو که حساب کنین، در 12,200 در من باقی منده بود که 200 شی ره اونمو کراکار را دادم. و 12,000 دیگه شه دیدم که 5500 ده بنه سیاه بغل، 3000 ده بلاغا و 5000 روپیه دیگر هم ده چی، ده ورنشی تحویل کدم که متاسفانه امیزی پیسه اونمو مقدار چی کم شد، پیسه کم شد. اونو ده جای ازی 1500 روپیه ازی بنده خدا ضایع شد دیگه. اونمی ره که یا مو بخشی، چیز کار نی دیگه همویه. آره. سلامت باشید. امروز 4000 کل داره، 5500 اشته دم. امروز پیش حساب کد شده، او رو بندای خدای دیگر توزیع کدم. بازم من خیر نشد. انشالله اگه دوستا باشه، ما زنده باشیم، انشالله در ویدیوهای بعدی اگر خدا قد کمک آمد، باز انشالله کمک. خیلی لطف شما، زنده باشین برادر. خدا شما را انشالله از بلاها حفظ کنه. کسانی که برادر به تو همکاری مونه، تو به دیگه همکاری مونی، خدا شما را انشالله از بلاها حفظ کنه. خدا ایمان بده انشالله. راست زنده باشین، سرفراز باشین. بسیار جای تشکریه برادر، بسیار شکره برادر که دوستا، قوما تو رو در نظر می‌گیره، تو دیگار رو در نظر می‌گیری، همیش بسیار جای شکریه. خوش باشین دیگه، بخیر. سلامت باشین. خدا سلامت باشین، خوش باشین دیگه. موفق باشین، زنده باشین. سلامت باشین. دوستا، اگه چای نوش جان نین خو.